گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول تربت ءَ سالمی لیب گوازی ءِ ہپتگ ءِ درگت ءَ بنگیجی مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءَ لیب گوازیانی بنگیجی کت۔ اے ہپتگ ءَ اسکول ءِ کلاسانی نیام ءَ فٹبال، کرکٹ، والی بال، سات کشی، ٹیبل ٹینس، شطرنج، 100 میٹر دوڑ، سائیکل ریس، کرسی ءِ لیب ءِ مقابلہ بیت۔ بنداتی روچ ءَ بلوچی ربیدگی دوچاپی ءُ شیپرجا بوت۔ مراگش ءَ اے ڈی ای او اکبر علی اکبر، پرنسپل مسعود احمد گچکی ءَ ہم تران کت، وھدیکہ جارچین ءِ ذمہ واری محمد اقبال بلوچ ءَ پیلو کت۔ ڈی سی کیچ حسین جان ءَ 50,000 کلدار اسکول ءِ ٹیمبانی، 10,000 کلدار شیپرجا ءُ 10,000 کلدار ڈول ءُ دوچاپی والانی واستا دیگ ءِ جار جت۔ اے ساعت ءَ وانگ ءُ زانگ ءِ آفیسر ءُ استاد ہم ساڑی اتاں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔